السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان جام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پیو ایچ کے ٹی وی 70۔ تے کافی دوستیں دی فرمائش ہئی کہ جام صاحب تساں کمنٹس پڑھݨ چھوڑ ݙتے وے، تاں اڄ انشاءاللہ اساں ول کمنٹس پڑھݨ دا پروگرام شروع کریندے پیوں تے دوستیں دے اڄ ول کمنٹس پڑھسوں۔ تے تساں بھرا یار ہک میݙے سوہݨے تے مٹھے تے پیارے بھرا ہو، ہک چھوٹا جیہا کم کیتا کرو، ایچ کے ٹی وی 70 کوں سبسکرائب کر گھدا کرو، گھنٹی دا بٹن آل تے گھن ڳیا کرو۔ جیڑھے وی میݙے نویں آوݨ والے سوہݨے سوہݨے تے مٹھے مٹھے بھرا ہو، تے اے ایچ کے ٹی وی 70 میݙا نہیں، تساں بھراویں the channel ہے۔ تے اڄ اساں جیڑھا پہلا شروع کریسوں کمنٹس، تاں او ہے ضلع راجن پور دا۔ ضلع راجن پور دے وچ ہیڈ حامد جام مختیار صاحب رہندن۔ تے جام مختیار صاحب آہدن کہ جام صاحب تہاݙا چینل ٻہوں اچھا ہے تے اساں دل نال ݙیہدے سے تے ٻہوں پیاریاں پیاریاں ڳالھیں کریندو تے ڳاڑی زبردست سرائیکی ٻولیندو۔ جام مختیار صاحب، اللہ تہاکوں سلامت رکھے تے اسیں شکریہ ادا کریندے سے، بڑی بڑی تہاݙی مہربانی کہ تساں ساݙا ایچ کے ٹی وی 70 ݙیہدو تاں اساں مشکور ہیسے تہاݙے۔ اللہ تہاکوں سلامت رکھے، اللہ تہاکوں وسدا تے ہسدا رکھے تے ایویں ساݙیاں ویڈیو ݙیہدے رہو۔ تاں ہیڈ حامد توں جام اسلم صاحب ہن، او آہدن کہ جام صاحب تہاݙیاں ویڈیو بڑے زبردست ہوندن، بڑیاں پیاریاں ویڈیو ہوندن، ساکوں ݙیکھݨ دل کریندے، پیارے پیارے چیزاں ݙسیندو۔ تاں جام اسلم صاحب تہاݙی بڑی بڑی مہربانی، جتنا اساں شکریہ ادا کروں گھٹ ہے۔ اے میݙا نہیں، اے تساں بھراویں the channel ہے، اے تہاݙا بھراویں دا ایچ کے ٹی وی 70 ہے۔ تساں بھرا ہو تاں میں ہاں، میں ہاں تاں ایچ کے ٹی وی 70 ہے۔ تاں اے میں تہاݙے تہہ دل توں شکریہ ادا کریساں، میں سوہݨے بھراویں دا تے مٹھے بھراویں دا۔ تے ہک ساݙا سوہݨا بھرا جام آصف صاحب، او وی ہیڈ حامد توں ہن، او وی آہدن کہ جام صاحب تہاݙا چینل ٻہوں پیارا چینل ہے، ٻہوں اچھا چینل ہے تے اساں بڑے ذوق شوق نال ݙیہدے سے۔ تاں جام آصف صاحب، اللہ تہاکوں سلامت رکھے تے ایویں وسدے تے ہسدے رہو تے ساݙے ویڈیو ݙیہدے رہو۔ اساں تہہ دل توں تہاݙا شکریہ ادا کریندے سے، بڑی بڑی مہربانی سوہݨے بھراویں دی جو ساݙا چینل تساں ݙیہدو۔ ٻیا سر کوٹ مٹھݨ توں شاہد دریشک صاحب ہن تے او آہدن جام صاحب تہاݙا چینل بڑا اچھا ہوندے، بڑا پیارا چینل ہے تہاݙا تے میں دل نال ݙیہداں، بڑے شوق نال ݙیہداں۔ تاں جام شاہد صاحب، بڑی بڑی مہربانی تہاݙی، شکریہ تہاݙا جو تساں اتنے دل نال ساݙا چینل ݙیہدو، تہاکوں اتنا ساݙا پسند ہے چینل، تاں اساں جتنا شکریہ ادا کروں گھٹ ہے میری جان، ٻہوں ٻہوں شکریہ۔ تے ہاشم سرکھی صاحب راجن پور توں، او آہدن کہ جام صاحب تہاݙا ایچ کے ٹی وی 70 بڑا زبردست چینل ہے، ٻہوں پیارا چینل ہے تے اساں دل نال چینل ݙیہدے سے تہاݙا۔ تے ہاشم سرکھی صاحب تہاݙی بڑی بڑی مہربانی تے اساں جتنا شکریہ ادا کروں گھٹ ہے تساں سوہݨے بھراویں دا۔ تے ٻیا عامر سرکھی صاحب آہدن کہ جام صاحب تہاݙیاں بڑے پیارا ویڈیو ہوندن، پیارے پیارے ماحول ݙکھیندو تے میکوں بڑے پسند آندو تے تہاݙی سرائیکی ٻولی وی ٻہوں اچھی ہے۔ تاں عامر صاحب، بڑی بڑی مہربانی تہاݙی کہ تساں اے غریب the channel ݙیہدو، بہت بہت مہربانی، جتنا شکریہ ادا کروں گھٹ ہے۔ تے میں ہک دوست کوں اے وی آکھساں، میݙے سڄݨ تے ٻیلی تے سوہݨے لوکو، میݙا دوست جیڑھا وی میݙے کوئی ویڈیو بھیجیسے، انشاءاللہ میں اوکوں ایچ کے ٹی وی 70 چلیساں۔ ٻیا میݙی کھمبڑے برادری جتھاں ٻیٹھی ہے، جتھاں ٻیٹھی ہے، جیڑھا بھرا میݙے ویڈیو بݨا تے بھیجیسے، میں کوئی اشتہار بݨیسے، میں اوں واسطے تابعدار ہاں، میں اپݨی قوم دا نوکر ہاں، میں اپݨی قوم کھمبڑا دا نوکر ہاں۔ میکوں بھرا جیڑھا وی آکھسے، میں اوندا تابعدار ہوساں۔ کھمبڑا قوم جتھاں وی ٻیٹھی ہے، جیڑھا بھرا وی انشاءاللہ یاد کریسے، جام حفیظ انہیں واسطے حاضر ہے۔ ایچ کے ٹی وی 70 دا پلیٹ فارم انہیں واسطے حاضر ہے۔ تاں اڄ دے کمنٹس ایہے ہن۔ انشاءاللہ کمنٹس تاں بھرود ہن، کیونکہ کمنٹس پڑھوں ٻیٹھے تاں سارا ݙینہہ لڳ ویسے۔ انشاءاللہ کل توں ول نویں۔ تے ہݨ میں اے سوچیم کہ یار ڈیلی دا نا تساں بھراویں دے ناویں صرف 5 منٹ دی ویڈیو ڈیلی لازمی بݨاوݨی ہے۔ باقی تاں جو وی ولاگ بݨسن پئے، لیکن کمنٹ ضرور پڑھݨے، کیونکہ کافی لوک ناراض تھی ویندو۔ یار ناراض نہ تھئے کرو میرے سوہݨے بھراؤ، میرے مٹھے بھراؤ، ناراض نہ تھئے کرو۔ اللہ تہاکوں سلامت رکھے، اللہ تساں کوں وسدا تے ہسدا رکھے۔ تے ایویں کھلدے رہو تے ساݙیاں ویڈیو ݙیہدے رہو۔ شکریہ تے مہربانی۔ پاکستان۔